السلام عليكم، سوف تتمكن أيها التلاميذ الأعزاء من اجتياز مادة الفرنسية في الامتحان الجوي بكل نجاح وتفوق، وسوف تتخلصون من عقدة بروديسيو إكريت إلى الأبد. بروديسيو إكريت إذن أقترح عليكم تتمة ديال الفيديو السابق. السلام عليكم، معكم يوسف ديال مخيل الشاشة المتميزة جوكميك تي في. سوف أقدم لكم هذا الفيديو تتمة للفيديو السابق حول بروديسيو إكريت، كيفية إنجاز بروديسيو إكريت في الامتحان الجوي، مع أخذ بعين الاعتبار بعض النصائح. أذكركم بالسوجي. Actuellement, il existe encore des personnes qui pensent que la femme doit rester à la maison pour s'occuper de son foyer et que c'est l'homme qui doit subvenir aux besoins de sa famille. Partagez-vous ce point de vue. Développez votre réflexion sur le sujet en vous appuyant sur les arguments pertinents et sur les exemples précis. إذن في الفيديو السابق قمنا بتقديم بعض النصائح حول الانترودكسيون. الآن ديفلوبمون. أو يسمى بالعرض. إذن هنا جاء الدور ديال العرض، هنا جاء الدور ديال لو بلان. بلان ديالكتيك يعتمد على الأساس على ثلاثة نقاط. النقطة الأولى إبراز أو تقديم الفكرة المؤيدة تسمى لا تيز، وكذلك تقديم الفكرة المعارضة لانتي تيز، وكذلك تقديم الرأي الشخصي ديالك بوان دو في بيرسونيل. اي بيان سور هنا فين تيكمل القلب النابض ديال البروديكسيون كريت. هنا في تكمل القلب النابض معناه التكس ارغومونطاتيف اللي نعتمدوا عليه هنا بالاساس، تقديم ديال لي زارغيمون، تقديم ديال لي زيكزامبل الى اخره. تتبان لينا بالضبط وجهه النظر الرئيسيه. دي لو ترافاي دو لا فام ديبون دو كوب. دي لو ترافاي دو لا فام ديبون دو كوب. ا ما كونيسونس اي دابري مي كونفيكسيون، دون سيرتان ميناج la femme choisit le travail à l'extérieur en commun accord avec son mari, et parce que le couple voit que le capital dont il dispose ne pourrait lui permettre de vivre aisément ou d'éduquer ses enfants. إذن هذا هو الفقرة الأولى تتبرز الرأي ديالك الشخصي. مثلا في plan simple، le travail de la femme dépend du couple. إذن على حسب الاعتقاد ديالي، على حسب اعتقاد ديالي، تنظر بان العمل ديال المراه متعلق ب الزوج، او متعلق بالزوج والزوجه، على لو كوبل. لو ترافاي دو لا فام ديبون دو كوبل ا ما كونيسونس اي دابري مي كونفيكسيون، على حسب الاقتناعات ديالي. دون سارتان ميناج، دون سارتان فامي، بعض العائلات، la femme choisit le travail à l'extérieur. Et donc, on a un اتفاق. داخل الاسره كاين هناك اتفاق بان المراه تختار العمل خارج البيت. اذا كاين هناك واحد الضروره. La femme choisit le travail à l'extérieur en commun accord avec son mari. ماشي هي بوحدها اللي تخرج في تخرج للعمل، ولكن حتى الزوج ديالها. لماذا؟ Parce que le couple voit que le capital dont il dispose ne pourrait lui permettre de vivre aisément. Et donc, tu vois que le couple travaille le mari travaille par exemple pour lui, ou le mari travaille dans la maison. Et donc, il y a un grand changement de la maison de l'autre. Il y a un grand changement. D'accord. Et donc, il y a un grand manque de l'argent, de l'argent. ديال الميزانيه ديال الاسره تكون شويه ضعيفه. اذا من الاحسن انهم يتفقوا بجوج، الزوج والزوجه، باش يخرجوا على الاكستيريور، باش يخرجوا يخدموا على الاكستيريور، باش يحاولوا يدعموا الاسره ديالهم بشكل جيد. اذا لو ترافاي دو لا فام ديبون دو كوبل، اذا متعلق من خلال الزوج والزوجه لو كوبل. اذا دون سيغتان فامي ولا دون سيغتان ميناج، لا
La femme choisit le travail à l'extérieur en commun accord avec son mari. Et parce que le couple voit que le capital dont il dispose ne pourrait lui permettre de vivre aisément ou d'éduquer ses enfants. Mais là, on va y rappeler l'atfal zéro. C'est ça. ولكن تشوف بان لو كابيتال تشوف بان الميزانيه ديال الاسره شويه ضعيفه، اذا سير تضطروا الزوج والزوجه تضطروا بجوج يخدموا على الاكستيريور aussi chacun de son côté et c'est-il de mettre la main dans la pâte pour fructifier les recettes mensuelles et pour répondre aux besoins multiples de la famille. اذا بجوج تيستطاعوا اللي نجوجو معنا الزوج والزوجة تيستطاعوا يتغلبوا على المصاريف ديال الزمان، فهمتيني، يوفروا واحد القسط من المال لصالح الأسرة ديالهم. لو طرافاي دو لا فام ديبون دو كوبل ا ما كونيسونس، حتى المتعلمة كيفاش ديروا الطريقة. لو طرافاي دو لا فام ديبون دو كوبل ا ما كونيسونس، الرأي ديالي تتلخص هنا، اي دابخي مي كونفيكسيون. D'accord. Le travail de la femme dépend du couple. À ma connaissance et d'après mes convictions, dans certains ménages, c'est un exemple. Dans certains ménages, la femme choisit le travail à l'extérieur en commun accord avec son mari. Et parce que le couple voit que le capital dont il dispose ne pourra lui permettre de vivre aisément ou d'éduquer ses enfants. Aussi, sauf au rabbi Tani, chacun de son côté essaie-t-il de mettre la main dans la pâte pour fructifier les recettes mensuelles et pour répondre aux besoins multiples de la femme. Mais, je ne voulais que mettre le travail de la femme dépend du couple, qui est un couple différent. D'autres, par contre, optent pour un départage des tâches. Le mari, aisé ou non, se met d'accord avec sa femme d'être au service de son foyer. Et dès le moment où il s'approche, il se met le mari. Ah, il dit qu'il ne chie pas le rage. Madame, il y a un mari qui travaille dans le pays, il n'a qu'à faire. Le mari, aisé ou non, se met d'accord avec sa femme d'être au service de son foyer. Je connais pas mal. شوفوا لاحظوا معايا المثال تقديم المثال جو كوني با مال هذا تقديم ديال المثال حيت قال لك لي زيكزامبل دي زيكزامبل بريزي اذا كاين نوع من الازواج تيقبلوا انهم يعملوا بجوجهم خارج البيت اللي تفادي اللي عندهم ضعف الميزانيه وكذلك تامين تربيه الاطفال الى اخره وكاين شي وحدين ما تيحبدوش هاد الفكره يعني تيخليو غير الراجل هو اللي يخدم والمراه تقابل الشغل ديال الدار ديالها لان كاين واحد الاسباب من بين الاسباب ان الراجل لا يحتاج معاونه من طرف الزوجه لان اصلا تيكون شيء ما لا باس به l'autre par contre opte par un départage des tâches le mari اذا ديبارتاج دو تاش تيقسموا العمل ديالهم اذا الزوج تيكون مكلف مثلا بالعمل خارج البيت والزوجه تكون داخل البيت دوتر بار كونتر اوبت بور ان ديبارتاج دي تاش لو ماري ايزي او نو سي مي داكور افيك سا فام دتر او سيرفيس دو سون فويي بار اكزومبل جو كوني با مال دو فويي دون لا فام ديسپوز دون نيفو دو سكولاريتي تري افونسي مي كي نو فو با ترافايي ا ليكستيريور il y a d'autres femmes qui, tout en étant des femmes au foyer, exercent d'autres passions ou métiers chez elles. Et donc, c'est ce qui veut dire qu'une personne ou une femme qui est dans le pays, elle ne fait pas quelque chose. Il y a des femmes qui sont dans le pays, et qui sont dans le pays, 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 qui sont dans le pays. Moi, je ne sais pas les connaissances de tout le monde. نتقلوا دابا لا كونكلوزيون en somme le travail à l'extérieur ou non est une question conjugale et son débat au dehors de ce cadre ne mène nulle part
إذن بالنسبة للخاتمة، دابا حنا عرفنا كيفاش نديرو لانتروديكسيون، عرفنا كيفاش نديرو ديفلوبمون، تيبقى المشكل ديال الكونكلوزيون. الكونكلوزيون حالة سهلة، نلخصو هذيك الفكرة العامة اللي تطرقنا عليها في الديفلوبمون بطريقة ملخصة. اون سوم معناها في الختام، لو ترافاي ا ليكستيريور معناها العمل خارج البيت، ولا عدم العمل خارج البيت متعلق باش متعلق بالأسرة، متعلق بلو كوبل. لو ترافاي ليكستيريور او نو اي اون كيسيون كونجوغال، كاين هناك نقاش تجرى ما بين الزوج والزوجه ديالو، واش يمكن ليه نخدم، تيشوف على حسب الميزانيه، واش معنى الميزانيه ديال الاسره، واش تتقبل ان الزوج يخدم بوحدو والمراه كذلك تخدم في البيت ديالها، تعمل شي حاجه مثلا لي تصون الكرامه ديالها، ولا كاين زوج اخر كما قلنا تيقبل انهم بجوجهم يخدموا كوتا كوت خارج البيت لضمان الميزانيه، لضمان نجاح الميزانيه ديالهم. هادشي تيكون اتفاق بين الازواج. En somme, le travail à l'extérieur ou non est une question conjugale et son débat en dehors de ce cadre ne mène nulle part. Il y a des gens qui ont été en train de se faire. Je suis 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 على صعيد واسع باش كلشي يستافد. وشكرا لكم، كان معكم يوسف دلال، الى اللقاء في فيديو قادم نشرح لكم لا برودي سيكري بشكل مبسط، ونحاولوا نتفاداو العقده ديال لا برودي سيكري الى الابد. شكرا لكم على الانتباه ديالكم.